پايان بوسڪي جا جوڙا، پايان بوسڪي جا جوڙا، اڄ به بوسڪي جو جوڙو پايا هئا، ها؟ مندا صاحب جيو مولا توکي ايڏي عزت ڏي، ايڏي الله سائين توکي خوش ڪري، اسان جي، منهنجي، ٽن منهنجي چاچن جي تون جان ڇڏائي آ. بابا توکي ڇا جي خوشي آ، توکي چاچن، مامن جي، پيء جي. اسان جي جان ڇڏائي آ مندا صاحب، جان ڇڏائي آ. ڪنهن مان جان ڇڏائي اٿم؟ الله ڪري تنهنجي به اها جان ڇڏائيندو. ڪهڙي ڇا مان جان ڇڏائي اٿم؟ يار منتا صاحب جا گانا ٻڌي ڪري اسان جي اڃا پنج ڀڄي ويون. ڪرائي جا پئسا اٿئي؟ ڪير آهيو تان ائين اچي ويو تڪڙ ۾ ڪلام شروع ٿي ويو. مان نڙ گهٽ ناز. نڙ گهٽ ناز. جي. نڙ گهٽ ناز ڪير ڇا؟ مان نگهت جي به استاد آهيان. ان جي به استاد آهيو؟ جي الله جي مهرباني سان مان به پهريون شاعر هوم. عاشق طبيعت آهيان دل جو سخت آهيان مان حسن جو پوڄاري آهيان حسن پرست آهيان. هڪڙي همراهه چيس وري ٻڌاء. هن وري ٻڌايو سائين. وري چيس اڃا ٻيهر ونس مور. وري ٽيهر ٽي چار دفعا ٻڌايس. پوء آخر چيس ڀلا يار توکي ايڏو ڪلام وڻي ٿو ڇا؟ هن چيس نه جيستائين ڪلام صحيح نه ڳائيندين نه ڇڏيندومانء. پاڻ سان پيار ڪيو دنيا توهان سان پاڻ ئي پيار ڪندي. بلڪل ۽ ممتاز مولائي صاحب جو اهو ئي چوڻ آ ته اسان کي پيار ڪرڻ لاء ٽائيم نٿو ملي ماڻهو نفرت الائي ڪيئن ٿا ڪن. واھ واھ واھ.